خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. إيرو صحبتا ما لسر مروف شکر خدا بکتن، یعنی چه قضا و بلا مصیبت به سر مروف، مروف شکردار بتن، هر حال خدا بده مروف. مروف بیجتن الحمدلله على كل حال، شکردار بد هر دائم دا خود تعالی لطف و کرم آخوا احسان آخوا مروف را بکتن. پیغمبر خدا صلی الله علیه و سلم دبیجت هر حال مسلمانی خوشه، همی حاله وی خوشه یه مؤمنی. اگر قضا و بلا مصیبت کاتسر وی مؤمنه ها دبیجی یا ربی شکریتا حمدیتا. اگر خود تعالی اخص فرحیه داجی خوشیه داجی دیسا دبیجد یا ربی شکریتا حمدیتا. یعنی هر دائم انسان های مؤمن شکردار خدای جل جلاله. خدای تعالی ما بگر نشوا کسا او کسی حمد و ثنای خدا ده که شکر خدا ده کتن به عبادت وی به نفش و روژیا به دو خواهشی بیجتن یا ربی شکریتا حمدیتا. انسان حال خوا ممنون بد او نخوشی گل مازن دایا. چاوا روشگه گنجک دکوه نخوشی گیده هی نکتی و نخوشی ها دا اف گنجه هد بیشتن از گنج کوالی بیم چتش تا خود تعالی گوتی نکه من دکر، چتش تا خود گوتی بکه من نت کرد. یعنی گنجک گناهکار چه گناهت هات بر وی گنجه ها دکر نمیش روژی عبادت وی گنجی نبی. حتی خود تعالی مصیبتی که نان سر وی قضا که نان سر وی اف گنجه ها قضا کرد صده هفتی هشتی وجود خواه قیب کرد. یعنی فلج بی کت سریاتاقی ما سریاتاقی اف گنجه ها بله ستای وی سریوی شد خوریدکاری بابدتن و اگه دی دستورش لنگا بروی. اف گنجه حرکت هزرا توبه کرد یا ربی از پیشمانم یا ربی توبه نصوح بی خدمتچی دین اسلام. اف گنجه ها اف گنجه ها معلم که وی چه بی درس داگه ولوی گنجه هات هنات هات وی گنجه هات هلگرد دبرن مالا دبرن درا وی گنجی صحبتا دین اسلامت کرد دیسات اینادن مالاوی دانین سر جهوی. یعنی ازمان وی بو اسلامیت شخالی. اف گنجه ها روش سد حال خو حچ کو نممنون که به هزرا یعنی اف چه حال از کتی معنی که هن عیشه خو احتیاجی خو بگ بینم الله از گاز هنا بکم به احتیاجم بگ بینتن از خوا خوا نکا احتیاجی خوا بگ بینم صرفه تشته گازن داد کردن معلمی ویته خوجه ویته مالدا بجه خوجه خوا ولی و گودنات بجه خوجه خوا حال خوا نممنون اف گنجه ها خوجه ایساد کنت بجه وره از تابم مالا هنا از نگاه جا باتدم تلگرتن وی گنجی خوجه عربا خواه ساعت کرد دبتن مالگه وقت که مالک فقیره مالک همه ناهلوشه یعنی که واسیه به ماله هین دست خوال داری دتن پیرک داری وقت کتن خواه ماله. Xoca çivî gêncî ji erebê derxit îni mal de ser erebokê vedikê gêncgê ser yataxî dirêj kiriye. Xoca dibêjitin ev gêncê he wey te ye. Emo çavê wî nabînitin. Aqilê wî heye lê belê ker û lal e. Nika bêje îhtiyaciya min pêk bînin wey gotina te. Li devê wî de axiftina te heye lê ya wî nînitin. Vêre dest çavê wa destê vî gêncê ya talaq dikevin ve dike ser cih xwe ye. Diya wî tê dibêje diya wî dibêje ya dê çi ji destê vî kurgî hatiye. Ji destê kurê te hatiye. Ev dayika he tirînitin tirînitin rondikê zihaş çavê yê tê. Digirî. Bêje ez ê meselê ji hewa re bêjim. Rojgê min nekarî ez vekim kurê xwe, ez mijûl bîm yanî hin îşa ve. Mala me hîn dibînîn di mişk din mal de. Di mişk têne ser cihê kurê min her çar tiliyê wî dixwine, dikirînin. Ema kurê min ker û lal e nika gazê min biket. Xwîna li erdê ye, ez tê mal de vedikimê xwîna li erdê ye. Xwîn ev vedike ser çavê kurê xwe çi pê ve nînetin. Ev xwîn ji kî dê hatiye. Rondikê ziha ji çavê kurê min hatin. Kurê min nika baxivit, nika bêjitin, derdê xwe nika bêje felc e, ker û lal e. Mişka tiliyê wî xwarîne kezebê wî paratit. Lê nika bêjî yadê hewara min were. Yadê min têhne, yadê min birsiye nika va tişta bêjitin. Hal û meselê tiliyên kurê min jî ev e. Ev gêncê li xoce bijî ya Rabbî min tobe ye, ya Rabbî şikrê te, hemdê te, me estexfar e, halê min gele xweş e. Xwe xwe jî sedê heftî, heştî me got felc e. Vêca mirov her daîm hemd û senayê Xweda bike Celle Celaluhu. Şikrê Xweda bike Celle Celaluhu halê yê mirov nexweştir hene. Xwedê Teala şikrê xwe, hemdê xwe bike nasîbê me înşellah.